هونء ته سگريٽ ڇڪڻ جي عادت صحت لاء ڪهڙي به صورت ۾ سٺي ناهي پر رمضان جي مهيني ۾ روزي کولڻ کان فوري پوء سگريٽ پيئڻ تمام گهڻو خطرناڪ هوندو آهي. سگريٽ جا موالي روزائت سڄو ڏينهن روزي ۾ رهڻ جي ڪري سگريٽ ناهن ڇڪي سگهندا جنهن جي ڪري انهن کي اهڙي ٻاڙ گهڻي هوندي آهي ۽ جيئن ئي افطاري ڪن ٿا ته فوري طور تي سگريٽ ضرور پيئندا آهن. اهڙي ماڻهن بابت ترڪي ۾ ٿيندڙ هڪ تحقيق ۾ چيو ويو آهي ته روزو کولڻ کان فوري پوء سگريٽ ڇڪڻ کان وڌيڪ صحت لاء خطرناڪ ڪو ٻيو عمل نه ٿو ٿي سگهي. تحقيق ۾ چيو ويو آهي ته افطاري وقت جسم ۾ پاڻي، گلوڪوز ۽ آڪسيجن جي سخت ضرورت هوندي آهي، ان وقت سگريٽ جو هڪ به ڪش رڳن کي سڪائي ڇڏي ٿو ۽ رت ۾ آڪسيجن کي مناسب مقدار ۾ جذب ٿيڻ ناهي ڏيندو. ماهرن جو چوڻ آهي ته اهڙي عمل جي ڪري انسان ۾ وڏي حد تائين دل جي بيمارين جا خطرا وڌي ويندا آهن، جڏهن ته اڳواٽ ئي دل جي مريضن ۾ دل جو دورو پوڻ جا خطرا پڻ وڌي وڃن ٿا.